السلام عليڪم محمد صديق مٺو ارباب آزاد موضوع دوم سوم سو چوڻيون پهاڪا چوڻيون پاڙ نمبر ويهون چيل سياڻن جا ٻول چيل ڏاهن جا قول. ڇو ڀلا ڪجهه زخم ڪڏهن به ڪونه ڀرجندا آهن. بس انسان وقت سان گڏ انهن کي لڪائڻ جو سليقو سکي ويندو آهي. محبت به ملندي آهي ڪڏهن ڪڏهن، ٿيندي آهي دلبرن جي دلبري ڪڏهن ڪڏهن. آهن دانهن ۾ پئي گذري، ڄڻ ته سهپ کان به گهڻا آهن سور. ڀورائيء ۾ ڀال ڪئي ڪر. پيار ٿيو، اقرار ٿيو، پوء به پيار کان دل ڊڄي ٿي. ڇو؟ ڇو ڊڄي ٿي؟ هڻ ڌيء کي ته سکي نونهن. پيار به حد کان وڌيڪ رشتو مشڪل آهي، انهيء ڪري مزيد سخت روين کان ڊڄجي ٿو. والله اعلم بالصواب. ڄڻ خوف ڊپ وريو هيو ڦريو سريو خوف ڊپ. ڪڏهن مهنگائيء جو، ڪڏهن موسم جو، جاني مالي نقصان گهاٽو ٿيڻ جو خوف ڊپ آهي. بس مڙئي چوڻو پوندو آهي، اميد آهي. آس اميد تي دنيا قائم آهي. سج اڀرندي تاء نه ڪيو، اولهندي ڪهڙو ڪندو. اهو شهر هيو ته ان جي لاء ٻين سان به ملڻو پوندو هيو. هاڻ اهڙن ماڻهن جا آئون ناز کڻان ڪنهن لاء؟ تو مان ئي لطف ڪرم جون اميدون هيون، توهان ئي منهنجي لاء جيڪي فتنا انهن جي وچ مان نڪرين. ٿورو ياد ڪر ته اهو ڪير هيو جيڪو توکي به عزيز هيو. نفرت هجي يا محبت، آسان ڪونه ٿيندي آهي. منهنجي دل به منهنجي دل به اهڙي جو توسان پيار ڪئين، پر سامهون جڏهن تون اچين ٿو ته ڪجهه به چوڻ سان ڊڄي ٿي. هونء ته اگر جي ڪريو ته اٿي سگهجي ٿو، پر جي تنهنجو ساٿ هجي، پر جي تنهنجو ساٿ هجي دنيا ئي بدلي سگهان ٿو. زندگيء جي سفر ۾ جيڪي گذرندا آهن مقام، اهي وري اهڙا ڪونه ايندا آهن. اهڙي خاموشيء کي سمجهڻ گهرجي. ٽٽل ماڻهو لفظن جو استعمال ڪونه ڪندا آهن. دنيا بنائڻ وارا واهه جي دنيا بنائي. الله سائين رب العالمين طاقت قوت ڏي گهڻي سگهه. الله سائين رب العالمين تون دنيا به ڀلي ڪر ۽ آخرت به ڀلي ڪر. ڇا چوان ڪيترا واسطا هئا اسان جا ان سان. اهو جو هڪ شخص منهن ڦيري ويو هليو. ڏيئا ٻرندا ٻرڻ ڏين، ڪنهن جي به نه ٻڌ ڀلي، ڏيئا ٻرندا رهن. وڻ پوکيندا ته پوکڻ ڏين، وڻ ڏينهن جو آڪسيجن ڏيندا آهن. درياء سمنڊ ڪناري چنڊ به آهي، تارا به آهن ۽ تنهنجائي ۽ تنهائي به آهي. توکي ڇا ٻڌايان اي دلربا، منهنجو احوال تنهنجي سامهون آهي. دل کي دل سان ملڻ جو ڪو سبب هوندو، بنا سبب جي ته ڳالهه به ڪونه ٿي ٿئي. تقريبن سڀ ڪجهه سکيوسين، پر هوشياري ڪونه سکياسين. جيترو هانء ۾، اوترو ٿانء ۾. جيڪو هڙ ۾ هوندو، اوترو ئي ظاهر ٿيندو. جهڙو احوال هوندو، اهڙو ئي پڌرو ته ٿيندو. اڪڙ بڪڙ ڀنڀي ڀو، 80 90 پوري سو. ٽنڊيڻي ٽنڊيڻي، اسين تنهنجا ماڻهو، چٻينداسين ڏاڻو. هيء ککر ڪهڙي، ستن ٻارن جهڙي. ستئي پرڻايان، اڇو جبو پايان. اڇي جبي ليء، ڀار منهنجا 30. ٽيهن ڪٽورو، الهه ڏيندو ابي کي، سون پرائيندو نوهرن کي. ڀلا گهوڙا ڀارن کي، پرڙي گڏهه تائي. مون کي ان مهل ان احوال تي تمام گهڻو رشڪ ٿيو، جنهن مهل منهنجي احوال تي ايتري قدر پريشان ٿيو. پروردگار توهان کي هميشه عزت، ڪاميابي ۽ خوشيون عطا ڪري ۽ پنهنجي حفظ و امان ۾ رکي. آمين. ڍڳي کير سان سونهين. مرد سمجهه سان سونهين، گهوڙي پاڻياٺي سونهين. اک جهڙو لعل ڪونهي، ان جهڙو سواد ڪونهي، پٽ جهڙو شان ڪونهي. سنڌ ۾ سر ڀلو، هاريء کي هر ڀلو، جاء کي ته در ڀلو. شاعر کي ته شاهه ڀلو، مال لاء گاهه ڀلو، وهندو ته واهه ڀلو. اڪن جي لوڙهي تي، گيگهر گهوڙي تي، ماڻهوء پوڙهي تي ڀروسو نه ڪجي. مرد ڪيڙيء جي کاڌل مان به آسرو نه لاهجي. ڏٻري اڀري سواريء تي، ڪتي بازاريء تي ڀروسو نه ڪجي. ناچوء جي راڳ تي، ماڻهوء جي ڀاڳ تي، گهوڙي جي واڳ تي ڀروسو نه ڪجي. پرائي ڌن تي، بي حيا رن تي ڀروسو نه ڪجي. خواب جي خيال تي، زناني تال تي ڀروسو نه ڪجي. مرد جي رهاڻ ڀلي، گهڙي سڄڻ گهاري ڀلي، ڏيهه سان آ ڏيٺ ڀلي. اگر جي اتفاق سان ڌڪ لڳو، زخم ٿيو، ته اڪثر وري اتي ئي پيو ڌڪ لڳندو آهي. ائين ڇو آهي؟ الله عالم بصواب. تون ايندو هئين ته تقريباً سڀئي ايندا هئا. هاڻ اڪيلو آهيان ته ڪير به ڪونه ٿو اچي. ياد ان جي ڪونه ٿي اچي ته مهنا ڪونه ٿي اچي. جي اگر اچي ٿي ته اڪثر ياد اچي ٿي. خواب خوشنما آهن پر گذري وئي تنهنجي اعتبار جي موسم. خواب خوشنما آهن پر گذري وئي تنهنجي اعتبار جي موسم. مون ملي وڃ دعا جي طرح سڀني خدشن کي بي اثر ڪري ڇڏ. اسان کي ئي غلط فهمي هئي، ڪنهن جي واسطي نه ته زماني جي رواجن کان بغاوت ڪير ٿو ڪري. نه اهي پهريون ڳالهيون، نه اهو پهريون پنهنجو سمجهڻ. ٻڍو آهي، جڏهن حسن نکرندو آهي ته اهي عادتون اچي وينديون آهن. ڪجهه طوفان رستو صاف ڪرڻ لاء به ايندا آهن. والله اعلم بالصواب. دوکو ڏيڻ وارن جي قدر ڪجي. دوکو ڏيڻ وارن جي قدر ڪجي. ڄڻ ته اهي به استاد جو درجو رکندا آهن. هاڻ شهر ۾ ان جو بدل ڄڻ ته ڪونهي ڪو. هاڻ شهر ۾ ان جو بدل ڄڻ ته ڪير ڪونهي. اهڙو جان غزل ڪونهي. ايوان غزل ۾ لفظن جو گلستان سجايان ڪنهن جي لاء؟ مسڪراهٽ اوڌر تي ذرو ڏي، ستارا خريدڻا آهن مون کي. مسڪراهٽ اوڌر تي ته ذرو ڏي، ستارا خريدڻا آهن مون کي. هڪڙي لڙڪ جو ملهه گهڻو وٺندين. هڪڙي لڙڪ جو ملهه گهڻو وٺندين. اڄ سڀئي خريدڻا آهن مون کي. ٿيڻ ته گهرجي پر ٿئي ڪونه ٿو. نفعو فائدو. تنهنجي چاهتن جو حساب ڪهڙو، سوال ڪهڙو، جواب ڪهڙو. منهنجي بي لوث محبت مون سان اهڙو ڪم ڪيو. ايترو مخلص آهيان جو هر دل لهي هر دل تان لهي وڃان ٿو. ڪنهن ٻئي سان ڳالهائڻ ڪرڻ جي دل ڪونه ٿي چوي ۽ نه ئي ان ۾ دل جي گنجائش ڪنهن ٻئي جي آهي. آهي منهنجو به احوال اهڙو ڪجهه هنن ڏينهن ۾. درد جي ڏيڻو هئي ته پهرين ٻڌائي ڇڏين ها. رشتو اهڙو هجي جنهن تي ناز هجي. ڪالهه جيترو ڀروسو هيو اوترو اڄ به هجي. رشتو صرف اهو ڪونهي جو غم ۽ خوشيء ۾ ساٿ ڏي پر ان سان گڏ رشتو اهو آهي جو پنهنجائپ جو به احساس ڏي. پنهنجي لبن تي سجائڻ چاهيان ٿو، اچ آئون گنگنائڻ چاهيان ٿو. ان کي واپس ڪندس آئون سود سان گڏ بي حسي ان جي. تنهنجي ديدار جا لمحا تمام گهڻا قيمتي هيا. آئون جي اکين کي نه ڇپڪيان ها ته گهاٽو ٿئي ها. ان مٺي زبان وارن کان جناب! اجتناب، اجتناب، اجتناب. ان مٺي زبان وارن کان جناب، اجتناب، اجتناب، اجتناب. اهو هڪ خط جيڪو تو ڪڏهن به ڪونه لکيو. اهو هڪ خط جيڪو تو ڪڏهن به لکيو ڪونهي. آئون روز ويهي ان جو جواب لکندو آهيان. ڪجهه ماڻهو ڀروسي جي لاء روئندا آهن ۽ ڪجهه ماڻهو ڀروسو ڪري روئندا آهن. والله اعلم بالصواب. توبه استغفرالله ربي من اتوب اليه خوشيون نصيب ڪجئين. توبه استغفرالله ربي من اتوب اليه آئون انسان آهيان نٿو سمجهيو سگهان تنهنجي مصلحت. يا الله رب العالمين الرحمٰن الرحيم منهنجو مشڪل آسان فرما آسانيون ڪر. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمٰن الرحيم يا الله ڪريم قوت طاقت عطا ڪر عطا ڪر نعمتون رحمتون عطا ڪر شيطان جي شر کان بچاء حفظ امان ۾ رک شيطاني ڪمن ڪرڻ کان بچاء حفظ امان ۾ رک خوشي ڏي خوشحال ڪر خوشحالي ڏي ڪر سڀ سڻايون ڪر، آس اميدون پڄائي تون، ريم ڪريم رحيم، تون سڀ ڄاڻيندو، رحيم رحم ڪر، ڪريم ڪرم ڪر، ڀاڳ نصيب ڀلو ڪر، صحت تندرستي عطا ڪر، يا الله هذا من فضل ربي، فضل ڪر، ڪرم ڪر، رحم ڪر. اللهم صل علي محمد وعلي آل محمد اللهم صل علي سيدنا محمد وعلي آل سيدنا محمد وبارڪ وسلم عليه وآله واصحابه اجمعين آمين برحمتك يا ارحم الراحمين آمين.